ناظرين ميرپور ٻرڙو جي رهواسين پيٽرول اگهن ۾ واڌ کي رد ڪندي چيو آهي ته پيٽرول ۽ ڊيزل جي اگهن ۾ لاٿ ڪري عوام کي رليف فراهم ڪيو وڃي رپورٽ ڪري رهيو آهي عبداللطيف مستوئي. ميرپور ٻرڙو ۾ موجود آهيون وفاقي حڪومت پاران هي ٽيون ڀيرو پيٽروليم شين ۾ ڳاٽي ٽوڙ واڌ ڪئي وئي آهي اسان ميرپور ٻرڙو واسين سان ڳالهه ٻولهه ڪنداسين ته جيڪو آهي سو وفاقي حڪومت کان ڪهڙو مطالبو ڪرن ٿا. ڀائي اسان جي غريبن جي مهانگي وڌي وئي آهي اسان مسڪين ڪاڏي وڃون هاڻي اسان مزور هاري پارٽي يا اسان پيادل گهمون ٿا يا سواري به هٿ ۾ آ هاڻي اسان مسڪين ڪاڏي وڃون هاڻي اسان جي ڪا پورائي ئي ناهي هاڻي غريب جاڏي تان چئو اوڏي اڇليو اسان کي کڻي وڃي ٻيو اسان مسڪين ڪاڏي وڃون. پيٽرول ٽيون چوٿون چڪر چڙهي ٿو پيو تقريبن پيٽرول صفا عروج تي هليو پيو آ پيٽرول جي قيمتن ۾ ٻين شين کي به چڱو اضافو اچي ٿو غريب ماڻهو انهي حساب سان پڄي نٿو سگهي. حڪمرانن کي مطالبو آهي ته ڪجهه ڪمي ڪئي وڃي. اصل ۾ بار بار چاڙهن ٿا گاڏيون اسان ڪاڏو هلائي سگهون ٿا غريب مزور ماڻهو آهيون سڄو ڏينهن ڪمائي کائون ٿا پيٽرول به ڏينهون ڏينهن چڙهندو ٿو وڃي. پهلي بار پيورٽي لاڪ سسٽم ڪي ساٿ رکي سويابين، ڪنولا اور سن فلاور ڪي قدرتي غذائيت برقرار. پيور ڪوڪنگ آئل باندھي دلون ڪي بنڌن. مهرباني مهرباني ڪري حڪومت پيٽرول کي لاهيو. جو ماڻهو جو هڪڙي ويلو اڳي ته چوندا ٻه ويلو پر هڪڙي ويلي ماني کڻي جو به ماڻهو پريشاني ۾ آهي ڇا پيغام ڏجي ڪنهن کي چئجي اگر ڪهڙي به حڪومت اچي ٿي اهو ته صرف پنهنجا ئي نمبر اسڪورنگ ڪندي آهي ته مون صحيح آهيان باقي سڀ خراب آهن. سائين غريب ماڻهو ڪاڏهون پڄي هر شيء مهانگي ٿي وئي آهي پيٽرول وغيره. ها نه هاٿي چڙهي ويو آهي نه اڳي به چاڙهيو وري چاڙهيو وري چاڙهيو اٿئون. مهانگ ته آهي ڏسو پاڻ ٿا تان هاڻي ته مهانگ لڳي پئي آهي اسان جو ته ڏکيو جان ٿي پيو صفا تنگ آهيون تيل وجهون ٿا ته بچت ڪانه منڍئون ٿئي نٿي بس گذارو ڪرون ٿا ٻيو ڇا ڪرون. ڏسون اسان غريب ماڻهو روز ڪمائي روز کائون پيا ڇهه سو ست سو روپيا گيهه جو ڪلو لڳو پيو آهي اها اسان جي پورائي ٿئي ڪونه ٿي ڏينهون ڏينهن مهانگائي وڌندي ٿي وڃي نه ٽيم نه ٽيبل ٺيڪ اڳي وڌندو پهرين تاريخ کان پندرهين ڏينهن ڏهين ڏينهن تيل وڌندو پيو وڃي اسان پاڪستان وزيراعظم کي پاڪستان صدر کي بلاول صاحب کي انهن کي عرض ٿا ڪيون ته مهرباني ڪري غريبن مٿان ايترو بم نه ڪرايو وڃي سو برداشت ڪري سگهي. جي ناظرين توهان ميرپور ٻرڙو واسين جون ڳالهيون ٻڌو هنن جو چوڻ هو ته پيٽرول مهانگو ٿيڻ جي ڪري جيڪي عام واهپي جون شيون آهن اهي به آسمان سان ڳالهائڻ لڳيون آهن هنن وفاقي حڪومت کان مطالبو ڪيو آهي ته مهانگائي تي ڪنٽرول ڪري غريب ماڻهن کي ٻن ويلن جي ماني کائڻ ڏني وڃي ڪئميرا ٽيم سان گڏ عبداللطيف مستوئي ٽائيم نيوز ميرپور ٻرڙو.